يتمنى قد ديالو فينا والخط معنا هز. يعني هي القرارات والتفكيرات وغيرها. ونتمنى انه الثقه. الدار البيضاء اللي تنشط هي نتائج ولكن بغينا حنا المباراه. يستافدوا هما ويستافدوا منا. ونتمنى والله ما تكونش الحراره. Tout en ouvrant le plus possible. Encore une fois, je réitère ce qui a été dit par M. Clay, une attente importante qui nous a dit.